گونگیں گوشداروک ءُ چاروکاں، شما جوڑ ءُ دراہ بات ئے۔ بتلے پہ شما آورتہ، گوشی بدار ئے۔ ہرا کہ سوار بے، پادے سرینگ ءَ لج مکن۔ وہدے کہ مردم ہرا کہ سوار بی، آئی ءِ پاد سرنت ءُ باز براں مردم وتی پاداں سرینیت، ہرے دارگ ءِ واسطہ، ہرے ہکل کنگ ءِ واسطہ، ءُ پاد چونیا ہم سرنت۔ ادا گوشگ بوت کہ وہدے کہ تو ہرے ءِ سرا ئے، تو زانے کہ من ہرا سوار باں پاد سراں۔ اے بتل چونائیا گیشتر پہ تژن ءُ شگان گوشگ بیت۔ یک مردمے یک انچیں کارے کنگا ایں کہ آ ہرابیں، سلیں، بدیں ءُ ناروائیں کارے کنگا ایں، گڑا آئی ءَ را اے چیز ءَ مہ ترسی ءُ اے چیز ءَ لج مکن کہ مردم منا ڈوباراں، مہلوک منا ایر جناں، منا پٹ ءُ لعنت کناں، گڑا اے کار ءِ مزانی دیمپانی ءَ تیار بو۔ اے پٹ ءُ لعنت ءُ درسیں چیزانا گڑا قبول کن، بزورے، لج مکن۔ تو کہ اے کارے کنگ ءَ لج نہ کتگ، گڑا مردمانی تہلیں شگاناں ہم بہ سگ۔ پمیشا گوشنت، ہرا کہ سوار بئے، پادے سرینگ ءَ لج مکن۔ سلامت بات ئے۔ منتواراں شمئے۔